گورنر بلوچستان ءَ بنجاہی ٹیکس محتسب ءِ آگاہی سیمینار ءَ چہ تران کتگ۔ بنجاہی ٹیکس محتسب ءِ چیردستی ءَ یک روچی آگاہی مراگش برجم دارگ بیتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گشتانک دیان ءَ گوشتگ، انوگیں حکومت ٹیکس دہندگان ءَ تیوگیں آسراتی دیگ ءِ کوشست کنگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ آیوکیں مالی سال 2025 ءُ 26 ءِ سالانہ ترقیاتی پروگرام ءِ تیاریانی درگت ءَ اہمیں دیوان برجم داشتگ۔ دیوان ءِ سروکی کنان ءَ سرفراز بگٹی ءَ گوشتگ، انوگیں ترقیاتی منصوبہ وہد ءِ سرا سرجم کنگ بہ باں۔ آیوکیں مالی سال ترقیاتی پروجیکٹس میرٹ ءِ سرا گچین کنگ باں، دانکہ مہلوک ءَ گیش ءَ چہ گیش فائدگ بہ رسیت۔ کوئٹہ ءِ تھانہ صدر ایریا ءِ سی پیک روڈ ءِ سرا منشیات فروشانی نیام ءَ جنگ ءُ چوپ۔ پولیس ءِ ردا منشیات فروشانی تیرگواری ءَ چہ یک ملزم بیران بوتگ، لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بلوچستان ءِ ضلع بارکھان ءَ ہپت مسافر ءِ کوش کنگ ءِ مقدمہ ناشناسیں مردمانی ہلاف درج کنگ بیتگ۔ پولیس حکام ءِ ردا بارکھان ءِ دمگ رڑکن ءَ گوستگیں شپ ءَ کوئٹہ ءَ چہ فیصل آباد ءَ روکیں مسافر بس ءَ ناشرکار ءَ ہپت مسافر شناختی کارڈ ءَ چہ پجار کنان ءَ کشتگ۔ بلوچستان ءِ بازیں ضلعاں موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءُ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ءُ جیونی ءَ 16 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ہنہ بائی پاس کراس ءِ نزیک ءَ بی سی اے ملازم ءِ جون لوگ ءَ چہ رستگ۔ پولیس ءِ ردا سب انسپکٹر محمد فاروق ڈسٹرکٹ پولیس ءِ اٹیچمنٹ ءِ سرا ڈیوٹی دیگ ءَ بیتگ۔ محمد فاروق ءِ لوگ بانک وتی دمگ ءَ شتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی سرکار ءِ وانگ ءُ زانگ ءِ دیمروی وژن ءِ ردا گورنر بلوچستان ءِ منظوری ءَ چہ میر غلام قادر بگٹی سب کیمپس آف میر چاکر خان رند یونیورسٹی سوئی ءِ قیام ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ اے کیمپس بلوچستان یونیورسٹیز ایکٹ 2022 ءِ ردا جوڑ کنگ بیتگ۔ بلوچستان ءَ چہ سینیٹ ءِ ہالیگیں سیٹ ءِ یکیں امیدوار اسد قاسم رونجھو ءَ کاغذات نامزدگی جم کتگ۔ آئی ءِ تجویز حکمران گلانی باسکانی نیمگ ءَ چہ کنگ بیتگ۔ الیکشن کمیشن بلوچستان ءَ چہ سینیٹ ءِ ہالیگیں جنرل سیٹ ءِ ضمنی گچین کاریاں بہر زیرگ ءِ واستہ بی این پی ءِ دزگٹ بیوکیں سینیٹر قاسم رونجھو ءِ چک اسد قاسم ءَ کاغذات نامزدگی جم کتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ گوشگ اِنت کہ پاکستان دیمروی کنگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ کانفرنس ءَ چہ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، ملک ءِ معیشت درست نیمگ ءَ روگ ءَ اِنت، ٹیکس ءِ پڑ ءَ اصلاحات ءَ چہ ٹیکس وصولی گیش بوتگ، حکومت معیشت ءِ درستیں پڑ ءَ اصلاحات کنگ ءَ اِنت۔ مزن وزیر ءِ سیاسی کارانی سلاہکار رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مریم نواز ءِ موقف راست اِنت، بابت ءَ شواہد موجود اَنت۔ بانی پی ٹی I establishment ءَ چہ گپ کنگ لوٹیت، آئی ءَ وت اے گپ درشان کتگ۔ رانا ثناء اللہ ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ بانی پی ٹی I این آر او ریلیف زیرگ ءِ واہشمند اِنت، بلے انگت ءَ آئی ءَ اے نہ گوشتگ کہ آئی ءَ کئے آفر کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پیکا قانون ءِ ہلاپ آئینی درخواست جم کنگ بیتگ، آئی ءِ تہا موقف اختیار کنگ بیتگ کہ اے قانون آزادی اظہار رائے ءِ سرا ارش اِنت۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ پیکا قانون ءِ ردا احوالکار ءَ وتی ذرائع گوشگ لوٹیت، آ کہ ہچ وڑ قبول نہ اِنت۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ، پیکا قانون آئین ءِ ردا آرٹیکل 8، 9، 10 اے، 18، 19 ءُ 19 اے ءِ ہلاف ورزی اِنت۔ جماعت اسلامی پاکستان ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ حکومت ءِ گران نہادی ءِ کم بوگ ءِ دعوی دروگے۔ یک بیان ءَ نائب امیر جماعت اسلامی پاکستان ءَ گوشتگ کہ ضرورت ءِ اشیا ءِ نہاد یکشل ءَ گیش بوہان اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان برجاہ اِنت۔ دومی نیمگ ءَ ڈالر نہاد برز ءُ جہلی رد برجاہ اِنت۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ اسٹاک ایکسچینج ءَ بیپاری مثبت بندات بیتگ۔ اولی سیشن ءَ 100 انڈیکس ءَ 550 پوائنٹ ءِ گیشی ریکارڈ بوتگ۔ آئی ءَ چہ 100 انڈیکس 113,900 پوائنٹ ءِ سطح ءَ سر بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ آزمان صاف بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ءَ بگر 18 ڈگری سینٹی گریڈ داں شت کنت، چوشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 31 ءَ بگر 33 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔